على خوة وقتنا اليوم محكانا، وعلى ممشى المصالح صار ممشانا. على خوة وقتنا اليوم محكانا، وعلى ممشى المصالح صار ممشانا. هو يرافقك بس لو طحت ينساك، وزادك والملح شاهن بدخانه. عندي سوالفه ويا اصحاب الامويلات، ويا الخويه بعوز غرقانة، ويا الصاحون اخوته وقال ما نياش ما اريديش هو جيوبه ثقلانه. ما يدري الدنيا لو جفت تنفيه، ما يدري الدنيا لو جفت تنفيه، رمشة عين لن عدونه فرغانه. اذا عندك فلوس وماضغك مليان، خل قلبك كبير وصير خفلانه. واذا صار نثقال ودش عليك الريش، شاموش الترع بالعم خلصانه. وانت السالم. اذا عندك فلوس وماضغك مليان، خل قلبك كبير وصير خفلانه. واذا صار نثقال ودش عليك الريش، شاموش الترع بالعم خلصانه. ترى طبع التكبر ما يصيد اسمان، كاسب بس كره وقلوب حقدانه. اسولف لك حقيقة صادها التاريخ، بيها شقد معاني وعبر مليانة. حاتم مو شبوي وعنتر الشداد، ومو من حاز اسولف لكن حصلانه. عنتر من ترقى ووصل هيك علوم، موش بكشخته كاسب بذرعانه. حاتم بحر جوده موش هاك، يطب لا مقابل كرم عنوانه. يا اللابس الغالي وكاشخ ومرتاح، خل طبعك نحل مو طبع ذبانه. فصل ثوب طبعك لين يصد عليك، ثوب بلا اخلاق ايش تنفع الوانه. دور الغانمه والصيد العافيات، يربح ما خسر شراي خوانه. مو بس بالحكي والقال والقالات، اخيك لا تحس تكون عسيانه. واللي يكبر يا عمي موش بقرانات، يا اموال عندها وذيك زغرانه. يصح واحد فقير فلوس ما عندهوش، لكن غيره عنده وروحه قنعانه. ويصح واحد عكس يملك شقد اموال، لكن يا حسافه رويحته دنانه. يطير باقل نفخه ومعدنه مغشوش، وصاير للبطل بوكر بطغيانه. يا عم الشيخ ثايه موش هاك وشيخ، شفناها وسمعنا موش فلتانه. فصل ثوب فصل قاط كشخه والهدم تطريز، يلبسها ضحويه وصاح شيخ ثاني. وش اقول لك شيخ هذا وما يحاكي الناس، وجكساره وورق وبيوت عمرانه. اذا رايد تشيخ الشيخ بالمعروف، شيخ بكلمة الله وهي ربحانه. روح البس عقل مو تلبس عقال، يا سعتون عقلك بيدك عنانه. ما رايد عقل رايد بخت يا ناس، اكو هواية عقل والسوق مليانة، تعبانين منها وما تسد العوز. واحنا بعازة الوجدان ينفانه. اكو شحة تواضع، اكو شحة ضمير، وللتكبر دور، هذا الدور فاشل يهد بنيانه. لا يرحم صديقه ولا يخلي احباب، عايش بانعزال وساد بيبانه. الناس بعقلها صعدت المريخ، واحنا على المقصه فتح ديوانه. تركناها التعلي ونركض على الطاح، وموش على التنومس صار مسعانه. يقول لك من وقتنا الوقت ما بيصوج، صبح وعصر وغروب دنيانا. لابو جيب الثقيل تقوم كل الناس تتلقاه كلها تصيح مولانا. والمثل يظل ولا بحال القوم، والمثل يظل ولا بحال القوم. حزناني تلوى برحه يوعانه، وهالشيخه مهيوره شلعبت بهالناس. حفاية تراكض كلها فحطانه، بس تقله بز وقال لك مكسور كلمة، بس تقله بز وقال لك مكسور كلمة. ختمه بيده وسايق حصانه. لا عمي غلط مو هيك، متوهمين الناس لبعضها بكل شي شركانه. اخ بوانا جد من نخيته ما يا هملاك، ويا صاحب العشرة ويا صاحب الدهر عشرة ما يا حملاك. خيك لا تهمله ما يهمله، اذا كان بصدق يريا الخوي. ابعد عن صيد التدبير، ابعد عن صيد التدبير، ابعد عن صيد التجبل ولا عليك، ابعد عن صيد.